بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان شریف دی آواز۔ ناظرین، ہمیشہ توں جھوک ٹی وی مظلوم دی آواز بنڑے اور ہمیشہ توں جھوک ٹی وی ظالم جگیرداراں دے خلاف ہک تلوار دا کم کیتا ہے اور ہمیشہ توں جھوک ٹی وی نے صوبہ سرائیکستان دے قیام دی گل کیتی ہے، صوبہ سرائیکستان دے مسائل دی گل کیتی ہے اور ایں خطے دے انہاں لوگاں دی گل کیتی ہے کہ جنہاں دے وسائل کھادے ویندے پئین اور جنہاں کوں وسائل نہیں ملدے۔ تاں خواتین و حضرات، اج ساڈے سٹوڈیو دے ساڈے نال موجود ہن جناب محمد سلیم فریدی صاحب۔ میں آپ دا شکر گزار ہاں کہ آپ دیاں محبتاں دا بے حد شکریہ کہ آپ جڈن وی ملتان شریف آندن تاں جھوک تے لنگھ آندن، ساڈا مان ودھیندن، ساڈا حوصلہ ودھیندن۔ اور ماشاءاللہ دبنگ قسم دے آدمی ہن، بلوچستان دی سرزمین دے اتے سرائیکی قوم پرستی کریندے پئین، سرائیکی لوگاں دا مقدمہ لڑدے پئین اور بلوچستان وچ رہن والے سرائیکیاں دی حقوق دی گل کریندن، اتھاں سرائیکی قوم دے نال تھیون والی ناانصافیاں دے اتے گل کریندن۔ میں بلکہ آپ دا شکر گزار ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ کہ آپ دا جتنا اک کم ہے، جتنی اک آپ دی کوشش ہے، جتنی اک آپ دی جدوجہد ہے، حقیقتاً اگر ہر سرائیکی ہی ایں کم کوں ایویں ذمہ واری سمجھ کے کرنا شروع کر ڈیوے تاں ساڈے جیہڑا خطے دے جیہڑے مسائل ہن، او ختم تھی ونجن۔ تاں سلیم فریدی صاحب نال گل کرینے ہیں کہ اج ماشاءاللہ سال توں بعد جھوک ٹی وی دے دفتر آئے ہن۔ اج انہاں کول پچھدے ہیں کہ کیسا لگدا پیا ہے، کیا تبدیلیاں انہاں ڈٹھیاں ہن، کیا آکھسن۔ السلام علیکم سلیم بھائی۔ وعلیکم السلام جناب۔ کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ اللہ تعالیٰ دا کرم ہے، مہربانی ہے، آپ دا محبت ہے، آپ دا خلوص اور آپ دی محبت ہے کہ اساں تہاڈے کول اتھاں تشریف گھن آئے ہاں۔ بہت شکریہ، بہت مہربانی سلیم بھائی۔ ماشاءاللہ سال توں بعد تساں اتھاں وسیب آئے وے، ملتان آئے وے، اور میں ہک دفعہ ول تہاڈا تھورائت ہاں کہ تساں جڈن وی ملتان شریف دی سرزمین تے آندے وے، مدینۃ الاولیاء دے وچ جڈن وی تساں آندے وے، تساں ساکوں عزت بخشیندے وے، ساڈے کول تشریف گھن آندے وے اور ساکوں کجھ نہ کجھ سکھن دا موقع ملدا ہے تہاڈے نال گفتگو کر کے۔ تاں کیا آکھسو، اج سال توں بعد جھوک ٹی وی اور وسیب دے وچ آ کے کیا تساں تبدیلیاں محسوس کیتیاں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے میں جناب جھوک چینل، جناب اوندے ایگزیکٹو رضوان قلندری صاحب، میں آپ دا بے حد مشکور ہاں کہ آپ نے ساکوں عزت بخشی ہے۔ اور یقین کرو کہ میں اپنے ناظرین کوں ایہہ میسج ڈیساں کہ میرے کوں اج بڑی تکلیف تھئی ہے۔ اور یقین کرو، دل خون دے ہنجو روندے پئے کہ جیہڑے ویلے میرے کوں انہاں نے آکھے کہ میں ایہہ اپنا جھوک چینل بند کریندا پیاں، تے میرے کوں ہک ایویں شارٹ لگی ہے، ہک دھچکا جیہا لگے کہ کیا وجہ ہے، کیا وجہ ہے کہ ساڈا جیہڑا ادارہ، جیہڑا کہ خالصتاً وسیب دی گال کریندا پئے، وسیب دے محرومیں دی گال کریندا پئے، وسیب دے مسائل دی گال کریندا پئے، اور او ادارہ کہ جیہڑا واحد ساڈا، جیہڑا ساڈے کہ پرنٹ میڈیا تھی گئے، ساڈے ایہہ سارے چینل تھی گئے، تے ایہہ اگر ساڈی آواز نہ چیسن تے اساں اپنی شناخت، اپنی آواز او اپنے جیہڑا ہے اداریاں تک نہیں پہنچا سکدے۔ تے ایندے واسطے جیہڑا ہے نا، میں ایہہ گل سوچ کے نا، ایہہ گل انہاں کول سن کے بے حد میں پریشان تھی گیا۔ اوندی وجہ کیا ہئی کہ اوندی وجہ انہاں نے ایہہ آکھی ہے کہ میرے جیہڑے ہن پئے معاشی وسائل جیہڑے ہن پئے، او اوندا میں شکار ہاں پیا۔ ہمیشہ کہ میں ایہہ ہمیشہ میسج دیندا رہ گیا اکثر کہ ساڈے او ادارے نیں، جیویں کہ پہلے ساڈا ہک بہاولپور دا ہک جھوک ادارہ ہے پیا، او ادبی جھوک، جیکوں تالا بندی تھی گئی ہے، مگر او اوندے وچ میں سمجھدا کہ سارے لوگاں دی نااہلی ہے پیا۔ اور ایویں ہی ایہہ سارے جیہڑے چینل ہن پئے، سارے ادارے ہن پئے، جیہڑا کہ خالصتاً ساڈی گال کریندے پئین، او یقین کریسو کہ معاشی مشکلات دا او شکار ہوندن۔ لیکن ساڈا عوام دا اور سارے جتنے وی لیڈر ہن پئے، انہاں دا فرض بندے کہ ایندا میں ماہ رمضان ڈیہدا رہ گیا، بڑے بڑے لمبے لمبے افطارے انہاں نے کروائن، لیکن انہاں کوں ایہو جیہے سارے جیہڑے ادارے جیہڑے کہ ساڈی گال کریندن، انہاں کوں جیہڑا ہے، انہاں کوں رسپانس نہیں دتا گیا۔ انہاں کوں، انہاں دے جیہڑے کہ ساڈی ودھارے دی گال کریندن، ساڈی زبان دے ودھارے دی گال کریندن، سارے مسائل دی گال کریندن، انہاں دی طرف انہاں دی جیہڑی ہے ہک کوئی نظر کوئی نہیں گئی۔ اور اج انہاں نے ساکوں جیہڑے دسے کہ ساڈی عید جیویں گزری ہے، یقین کریسو کہ میرے کوں رونا آ گئے۔ لیکن میں ول میسج دیساں اپنے تمام انہاں وسیب زادیاں کوں، وسیب دے بھراواں کوں، خدا دا نام منو، ساڈے او ادارے ہن پئے، اگر ایہہ ایں معاشی مشکلات دے وچ رہ کے اگر ایہہ بند تھی گئے تے ول سمجھو کہ ساڈا سفر ول زیرو توں شروع تھیسی۔ بہت شکریہ، بہت مہربانی سلیم بھائی، میں آپ دا شکر گزار ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ۔ آخر دے وچ مٹھا جیہا، سوہنا جیہا، پیارا جیہا پیغام انہاں پردیسی بھراواں واسطے جیہڑے وطن وسیب کوں چھوڑ کے پردیس دے وچ مزدوریاں کر کے اپنے ایں وطن دے ودھارے دی گال کریندے پئین، ایں علاقے دی گال کریندے پئین، انہاں واسطے اک پیغام ڈیسو۔ اوندے واسطے میں ایہہ پیغام ڈیساں کہ ساڈے وسیب توں زیادہ جتنے وی بیٹھن تے پردیس دے وچ بیٹھن، یقین کریسو، اج اگر اتنا اک جیہڑا سفر اے کیتے نا جھوک چینل نے یا ساڈے کوئی ایہو جیہے ادارے نے چھوٹا موٹا جیہڑا سفر کیتے نا، اے انہاں دی مہربانی ہے پئی۔ اے انہاں دی مہربانی ہے کہ او جیہڑا ہے تھوڑا جیہا ساڈے نال، ساڈے انہاں اداریاں دے نال تعاون کریندن تے ول ونج کے جیہڑے ہے نا اے ادارے تھوڑے جیہے ایویں تھوڑے جیہے قدم چا سکدن۔ تے میں تقریباً پردیس وچ بیٹھے ہے اپنے جتنے وی ساڈے جیہڑے قوم پرست ہن پئے، ساڈے سرائیکی دی گال کرن والے ہن پئے، سرائیکی دا درد رکھن والے ہن، اور انہاں دے اگوں میں ہتھ بدھ کے آکھساں، خدا دا واسطہ ہے وے، ایسے جیہڑے ساڈے ادارے ہن جیہڑے معاشی مشکلات دے وچ ہن، او ایویں ایں توں پہلے وی میں ہمیشہ بھوم گوجی دی وی گال کریندا رہ گیا۔ سارے او سارے پڑھے لکھے لوگ ہن پئے، ایم اے ہن پئے، ایم اے، پی ایچ ڈی انہاں نے کیتا ہے وے، انگلش ایم اے کیتا ہے وے، سرائیکی ایم اے کیتا ہے وے، اردو ایم اے انہاں نے کیتا ہے وے۔ او ایں ادارے دے واسطے کم کرنا چاہندے ہن، لیکن معاشی مشکلات دی وجہ توں او بیچارے کم نہیں کر سکدے پئے۔ ہمیشہ میں میسج دینا کہ ساڈے آواز چاون والے جتنے وی ساڈے سرائیکی دی آواز چاون والے ادارے ہن پئے، خدا دے واسطے انہاں کوں مرن نہ دیو۔ اگر او مر گئے تے سمجھو سرائیکی قوم مر ویسی وے۔ اور میں جیہڑے پردیس دے وچ بیٹھے ہن، انہاں دے اگوں میں ہتھ بدھ کے آکھساں کہ صرف تہاڈی وجہ توں اے سارے ادارے چلدے رہسن، لیکن اتھوں دے کجھ ساڈے نام نہاد بے حس جیہڑے ساڈے حکمران ہن پئے، انہاں کوں چاہیدا ہے کہ انہاں اداریاں کوں سپورٹ کرن، مگر انہاں دی خاموشی، انہاں دی جیہڑی ہے پئی ایں طرف توجہ نہ دیونا جیہڑا ہے، اج اے انہاں دا رضوان قلندری صاحب دا اے ارادہ تھئے پئے کہ میں اپنا چینل بند کرینا۔ خدا دے واسطے ایہو جیہے ساڈے ادارے بند نہ تھیون، بند نہ تھیون، بند نہ تھیون۔ بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، ساڈے نال گفتگو کریندے پئین سلیم فریدی صاحب اور بڑی کمال دی گل کریندے پئین۔ آخر دے وچ میں ایں شعر دے نال اجازت چاہساں کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ جڑے رہسو جھوک ٹی وی دے نال۔ اگر زندگی نے وفا کیتی، اگر زندگی نے ساتھ دتا تے ول حاضر تھیسوں، نہیں اگر موت آ گئی تے ساکوں دعا وچ ضرور یاد رکھائے۔ اللہ حافظ۔ وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساڈے چینل تے نویں ہیوے تاں ساڈے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساڈی ہر آون والی